ڊراما سيريل محبتن جو ماڳ محبتن جو ماڳ دوستو هڪ اهڙو ڊرامو آهي جنهن جي ڪا ڳالهه ڪا اهڙي غلطي هن ٽائيم ڪا تسليم نٿي ڪري سگهجي ڇاجي ڪري هن ٽائيم صرف هو پرومو آيو آهي ۽ سومر کان هو اسٽارٽ ٿيڻ وارو آهي محبتن جو ماڳ انهي کان پوء توهان کي محبتن جو ماڳ ڊرامي جي قدر پوندي ۽ خبر پوندي ته هي ڪيترو سٺو ڊرامو آهي ۽ ڪيتري هن ۾ جيڪو آهي مٿين اسڪيل تي هي رڪارڊ ڪيو ويو آهي. دوستو اڄ جيڪا اسان جي اپڊيٽ آهي ٿوري مختلف آهي ليڪن توهان جي ڪم جي آهي خاص ڪري محبتن جو ماڳ سوپ سيريل ڊرامو سنڌ ٽي وي جي پروڊڪشن انهي جي باري ۾ آهي ته انهي ۾ بهترين اداڪارن اهي به توهان کي اسان ٻڌائي چڪا آهيون ۽ بهترين ڪهاڻي آهي ڪهڙي حساب جي ڪهاڻي آهي اهو به توهان کي اسان ٻڌائي چڪا آهيون ۽ توهان کي اڄ هي به خوشخبري ڏينداسين اڄ کان پوء سڀ کان پهريان محبتن جو ماڳ جي اپڊيٽ توهان کي انهي چينل شاهد کوسو ولاگ تي هر ٽائيم اپڊيٽ ملدي رهندي ۽ سڀ کان پهريان اپڊيٽ مون ئي ڏني هئي توهان کي اگر توهان منهنجا پراڻا سبسڪرائبر آهيو ته توهان کي ياد هوندو ڪنهن کي خبر به نه هئي ته هي ڊرامو ڪو آهي مان سڀ کان پهريان ٻڌايو ته محبتن جو ماڳ ڊرامو رڪارڊ ٿي رهيو آهي اهو جلد ايندو سومر کان دوستو اسٽارٽ ٿي ويندو ڊرامو ليڪن توهان کي ننڍڙي گذارش آهي جي توهان کي محبتن جو ماڳ ڊرامي جي بر وقت هر اپڊيٽ گهرجي ۽ انهي کي پوء هاڻي سائين دوستو سبسڪرائب ڪري ڇڏيو چينل کي جيئن توهان کان محبتن جو ماڳ بهترين اپڊيٽ کا مس نه ٿي.